منهنجي خوابن جا پکي انتظار جي ڪوڙڪي ۾ اوجاڳن جو کاڄ ٿي رهيا آهن. مون کي پنهنجي اکين سان اوپرائپ ٿيڻ لڳي آهي. منهنجي وجود اندر هڪ باهه آهي جتي ڪيفيتن جي ٻارڻ مان درد جي ڇار پئي اڏامي. منهنجو قد مون کان ننڍڙو ۽ پاڇولو قد کان وڏو ٿي ويو آهي. وقت جي ڦٽل قديم ڳوٺ ۾ خالي پڻي جو احساس، اذيتناڪ تنهائي، اداسي جي ڪمري ۾ پيل منهنجي دل، مرحوميت جي چادر ۾ ويڙهيل اڻ پوريون خواهشون ۽ بي منوعيت جهڙا بکيا خيال مون سان گڏ خوفناڪ رات، اڪيلائي، مڪمل تازي کوٽيل قبر جهڙي خاموشي ۽ ذهن تضادن جي تڙپ جي هٿن ۾ آهي.